پوء وري بابي چيو اڇا اهو ٻيو ڪم ڪهڙو خراب ڪيو اٿئي؟ مان چيو ٻيو اهو خراب تو ڪيو آهي، هي سڄو معنيٰ گيهه مان کي هنيو اٿئي اٺن اٺن ٻوڙن وارو. پوء وري معنيٰ اتي ڪنوار وري هيٺ ويچاري ٻڌي کلي ڏنو. هنن چيو هي معنيٰ وڏا پوتلن معنيٰ اٺن ٻوڙن جو گيهه گڏ ڪري رکندا آهن پوء وري نائين ڀاڄي ۾ وجهندا آهن معنيٰ سمجهي وئي ته ڪم لٿل آهن ويچارن جا. بهرحال چپ ڪري کلي وئي. مان وري پريشان ٿي کلي ڇو ٿي؟ معنيٰ اها ڳالهه ٻڌي هن به بابي چيو هل ٺيڪ آهي ڀل تڙ ٻڙ ڪري آ. تڙ ٻڙ ڪري آيم پوء لائون ٻائون نه ٿيون. ڇو ته هر ڪوئي مائي وري ويچاري ويون هلي چئي ليمي جا سدائين نخرا اهي عجيب هن. ڪيڏي مهل ڪيئن ٿو ڪري ڪيڏي مهل ڪيئن ٿو ڪري اڳ ئي سڄي ڳوٺ جون اڌ پوڙيون ته مان رڳو جهيڙي ۾ مارايون هن. هڻي ڇڏندو آهيان نه. هڪڙي جيڪر مان ويو هيم نه هڪڙي ماسي ڏي انهي نالو کڻان ڇا؟ ڇڏيس نالو نه ٿا کڻون پر ائين ٻڌو. ويو مانس ائين معنيٰ آچار مونکي ڏس مليو نيڻ آچار ڇا مان آچار جو مان وڏو شوقين آهيان. يقين ڪيو مان ائين آچار لاء معنيٰ ائين سکندو آهيان ڏوڏيون اڇلڻيون هونديون آهن نه ڪٿي ڪٿي اهي کڻي مان کيسي ۾ رکندو آهيان ڀريل هوندو آهي کيسو ننڍي هوندي اڄ تائين به عادت آهي پر ٿورو معنيٰ ائين عجيب لڳندو آهي پر ائين کڻندو آهيان ائين کڻندو آهيان وري اهي ڦارون کيسو ڦل ڪندو آهيان پوء وري چٽيندو ويندو آهيان چٽيندو ويندو آهيان وري رکندو آهيان معنيٰ هن پاسي رکندو آهيان کائي کائي وري هن پاسي رکندو آهيان وري اتان ذائقو ٿي ويندو اٿن وري هن پاسي واپس کائي وري هن پاسي رکندو آهيان معنيٰ کيسا ڦل هوندا آهن منهنجا آچار سان. تڏهن ته وري وري جيل مان چيو وري رکن نه قرآن جو مار پين آچار نالو وري آچار به ته ٿي ويو نه ڪپڙن ۾ انهي جي ڪري بهرحال هاڻ وري آيو من ائين گهر وارو ٽي مان کي وٺي آيا وري ائين معنيٰ الائي ڪهڙي مزو هو موٽر سائيڪل انهي تي کڻي آيا مان کي ته مان ته نڪري وري ائين ٻاهر خفت تي ٻڪريون ٻڪريون معنيٰ مان چيو وري مان چيو ٻڪريون انهي ڏينهن وري ٻيا ٻيا ڇارين ڏاڍو خوشي ٿيو يار مان چيو هونء ته نڀاڳن کي ائين قرآن جون ميڙون وجهندو آهيان ائين ورائيندا ئي نه آهن انهي ڏينهن وري الائي ڇو مان چيو هولڊ هو معنيٰ وڏو هولڊ هو مان کي ائين معنيٰ ڪم نه نه پيا ڏين وري اتي ويم ٻڪريون ٻڪريون ڏٺم ويس گهر بابا گهر آيس ته سج لهي ويو ماني ماني معنيٰ ائين وڻي ئي نه پيو انهي ڏينهن ته معنيٰ ڍؤ لڳو پيو نه صفا ڀاڀي مان کي اشارو ڪيو مان چيو ڇا آهي اندر نٿو مري وڃين. مان وري پاسو ڏئي هليو ويم اندر ڪمري ۾. اندر ڪمري ۾ بادشاهه لائيٽ هو ڪونه. بلف اسان جي سدائين سڙيو وڃن نه نڀاڳي ڪنڊي لڳل آ سدائين ٺڙڪا ڪيو ڪيو سڙيو ٿي وڃي. ويٺم وڃي مان سمجهيو وري هڪڙي ڇيلڙي آ ننڍڙي پياري ڇيلڙي آ مان ان کي وڏا پيار سان پاليو هو. اها رات جو مان سان گڏ سمهندي آ. گڏ معنيٰ نه سمهندي آ معنيٰ هنڌ ۾ اڇلي پئي هوندي آ ائين پاسي کان ڪيڏي مهل پيشاب ڪندي آ ڪيڏي مهل ڦولڙيون معنيٰ هريل هيس نه مان ان سان. ڪيڏي مهل معنيٰ ائين ڪنڌ ۾ ڏسندو آهيان ته صبح جو هيترا ڦولڙا پيا هوندا آهن، ڪيڏي مهل سڄا ڪپڙا پوسيا پيا آهن. عادت آهي بس معنيٰ هن ويچاري کي ڇا ڪري، ٻه جانور آهن هن تي ميار نه آهي، ماڻهو ته وڏا سڏا بيٺي ٿا مٽن اهو ڪو ڳالهه نه آهي. ته مان کي ذهن ۾ اها اها ڳالهه هئي ته معنيٰ هي آهي مان سان گڏ ڇيلي هوندو آهي هتي. يقين ڪر ان ڏينهن وري اهو معنيٰ مان کي خبر نه هو ته معنيٰ مائي به هتي آهي ڪمري ۾ ئي آهي. هو جي ستي پئي. مائي ماري جو ٿورو مانکي پاسو لڳو، يقين ڪر مان وري ڇرڪ ڀريو نه جهلي ٺڪا مڪ ڪرايمانس. مان ڇيلي آ نه، ٺلائي مڪ ڪرايمانس، يقين ڪري رنڀون هجنس ائين معنيٰ چڙهي ويس آن مٿان. مان چيو اڄ ته ڇڏ، نوان ڪپڙا پاتا اٿم قرآن جو مار پئي، اڄ به معنيٰ ائين ڪن ڪندي ڇا؟ مس ته هڪڙو سال ۾ نئون جورو ورتو آ. اڙي چي بابا ڪن ڪونه ٿي ڪيان، مان آهيان، مان آهيان، هيڏانهن، هيڏانهن. مان چيو هيڏانهن ڪير آ؟ نالو وٺ هتي ليمو، ليمو ڇو ڪير آ تون هتي؟ مان وري چيو بابا کي مان چيو الائي ڪير پنهنجي گهر ۾ گهڙيو ٿي پٽ، ڏس اچي حالت. بابو آيو مان کي چي پٽ ڇا مسئلو آهي، پهرين رات ئي رڙيون آهن تان جون، ڇا مسئلو اٿئي؟ پهرين رات جو ڳالهه ناهي، مان چيو هي ڇو هتي ويٺي آ؟ بابا زال اٿئي نه قرآن جي مار پئي شادي ڪيو اٿئي هتي نه ويهندو ٻيو ڪاٿي ويهي شادي ٿي ويو ته هاڻ گهر وڃي هاڻ هتي ڪهڙو ڪم اٿس هتي ها چي يار هاڻ مونکي سمجهه ۾ هتي نه آيو ڳالهه ٿورو ڇو ته اهو وري ٿورو اهو معنيٰ 18 پلس جو ڳالهه آهي نه وري اهو مونکي سمجهه ۾ نه آيو ٿورو ته اسان وري سادا ماڻهو نڪران جهنگ ۾ اهو خبر نه هو جهانن جو خير ٿورو ئي کڻي ته ڀڙوت هئي خبر آ پر معنيٰ ايترو نه هو ته معنيٰ ائين ڪو صفا ڪم معنيٰ يار هاڻ ننڍڙو عمر هو نه ايترو بادشاهه انهي جي ڪري ابا مهينو پورو گذريو بادشاهه مان نه ٿيو ڦڪائي ٿيندو هو الائي ڇو يار معنيٰ عجيب لڳندو هو مانکي پوء بابا مهيني کان پوء وري معنيٰ مائي مارو چڙي پيو چي بابي کي دانهن نه ته ڇوڪرو بابا تان جو لين ٻيو آ معنيٰ لين وري کين ٻيو آ قرآن جي مار پئي ڏينهن جا ڪهاڙي ڪنڌ ۾ لين ساڳو آ اصل ۾ شرم جو ڳالهه آ. هو بادشاهه! خير مان پوء اهو ٿورو ڳالهه کي شارٽ ڪري ڇڏيو، وچ ۾ ٿورو پاٽ ڪٽي ڇڏيو آ، متان اهي ڪو ويچارو چئي يار هتي ڪهڙيون ڳالهيون پيو ڪرين، هونء به ته وري آئون ڀليون ڳالهيون ڪهڙيون ڪندو آهيان، ڪهڙو مان هتي طارق جميل جو ڀائٽو آهيان. بهرحال سو چار پنج ڇهه مهينا گذريا، گهو ته ٿي ويو ڪم، اهو اڃا ائين ڦڪائي سڪائي ڪئي اٿئون، پر ڇا آهي جو مٿان اچي ويو سر تي ته بادشاهه ڪرڻو ئي پيو. ٿي ويو ته ڇهه مهينا الائي چار مهينا الائي گهڻا مان کي گهڻا ڪنفرم ياد ته نه آهي. پر مان ويٺو هجان ته بابو تڪڙو تڪڙو آيو مان کي سڏ کچي ليما مان چيو جي ڪيو ابو چي بابا تهارو مائي اميد سان ٿي مان چيو ان چي تائون ڀيڻ کي اميد اهڙو چڱو مڙس آ جا ان سان ڪي ٿيو آ چي خدا جو مار پئي اهو اميد نه هو اميد ٿس اڙي مان کي وري عجيب لڳو مان چيو وري اميد وري اسان جو آهي نه هڪڙو ڳوٺ ۾ مان چيو الائي انهي سان وري ڪو ڪانٽو ڦرايو اٿس الائي ڇا پوء وري بابا اهڙي حساب سان مان ڀڳم گهر بابا ٻڪري جهپ سنڀال مان وڃان ڏسان ته سهي اميد آئي ڪيئن آ اتي ويم ته بابا مان کي اهڙو ڪو ڳالهه لڳي نه مائي ساڳو ئي ويٺو وڃي معنيٰ هنڌ اهو ٿانء پيو ملي مان چيو ڏي خبر ڪٿي آ اهو اميد چي بابا ڇا جو اميد اهو ته معنيٰ پيٽ ۾ آ يا ننڍڙو آ صفا اهي خبر ئي نه آهي معنيٰ آهي به ڇا اميد ڪيئن اڙي مان ڇو بابو وري اتان ڀڄندو آيو آ مان چيو الائي ڇا معنيٰ ڪو وڏو ڪو ڳالهه آ پوء وري بابا هاڻي نائون مهينو آيو اتي مان سان وڏو ظلم ٿيو يار پوء الائي صحيح ٿيو الائي غلط ٿيو پر مان کي ته لڳي مان ظلم ٿيو مان ائين بابي کي وٺي ويم اسپتال اتي وياسون کڻي سو اسپتال وياسون مان ڏٺم ته ڊاڪٽر ٿورو حرڪت پيو ڪري معنيٰ ائين رکي پيو اهو دوربني مان چيومانس بابا ڇا ٿو ڪرين اهو تنهنجو ڪهڙو ڪم آهي اهو معنيٰ مريض اسان جو مائي آهي ته مائي ڪري نه اهو ڪم تنهنجو ڪهڙو ڪم بابي چيو بابا چپ ڪر هي ڊاڪٽر آ اهو سڀ ڪندا آهن اهي ئي معنيٰ مان چيو ٺيڪ آ ڀلي ڪري پوء وري اسان پئسا نه ڏينداسون بابي مان کي ٻه ٽي ڀونڊا ڏنا اتي چي لک نه لت تنهنجي تنهنجي ڄائي رات ۾ معنيٰ مٽ ئي ناسن ۾ ڇو ڄائو ڇو آ تون مان چيو بابا ڄائو مان کي هاڻي ڪهڙو خبر ته معنيٰ ڄمي پيو آهيان هاڻي اهو ته ڳالهه نه آهي جو ڄائو ڇو آهيان هاڻي اهو مان معنيٰ مون کي منهنجو مسئلو ته نه آهي نه ڄائو ڇو آهيان ڄائو آهيان وڏو ٿي ويو آهيان شادي آهي هينئر اميد آ ڪارو اچي تواري اميد جو منهن نڪر ٻاهر. پوء بابا اتي معنيٰ اهڙو سين ٿيو. هاڻ اڳتي زندگي ائين هلي ٿو. ڳالهه ڪيون ٿا ختم، اسٽوري ڪيون ٿا ختم. هاڻ وري اهو ليمي واري ڳالهه مان ته خير به نه ڪري ليمي تان ڇا ٿيو آهي اڳتي ليمو ڌوڙ پائي. ٿورو ڀلي ليمي جا ٻار ٻار وڏا ٿين پوء وري ان حساب سان ڳالهائينداسون ڪڏهن جي ٽيم آيو تيستائين ويڊيو کي لائيڪ ڪمينٽ شيئر ڪيو الله حافظ.